شیخ صاحب، دگہ لہتیں تفسیر ہیں، چونکہ اولی سرا سورہ نساء، بل ما شروع کریں ترتیب سرا با۔ ما سورہ جو ہستیں اخلاص ہے۔ سورہ اخلاص جو ہستیں تفسیر بیان کا سورہ اخلاص ہے گا۔ جی، سورۃ الاخلاص تفسیر روایتانی تہا اے وڑا کہ اول ما بزانیں سورۃ الاخلاص مکہ نازل بوتا۔ جی۔ اور مشرک اتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وقتا آہاں سوال و جواب کو، آہاں لوٹے ما ہنچیں سوال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکنیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہی جواباں دات مکن۔ جی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام وقتے کہ آہاں سوال کو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں دلائل، برہان، حجت گوما آہاں سمجھائیں تو پیش داشت۔ تو مشرک جمع بوتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اتکاں، گوشتے، صف لنا ربک، وتی پروردگار صفتا بیان بکن، مارا بگو آ چونیں ربے کہ تو آئی عبادتا کنے۔ جی۔ آہاں لوٹے تاکہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاجز بکنیں۔ تو اللہ رب العالمین ہمیں سورت نازل کو، سورۃ الاخلاص، قل هو اللہ احد۔ اور اے سورت وانگ ہم بلاہیں فضیلت ہے۔ حدیث ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، انها تعدل ثلث القرآن۔ بزاں سورۃ الاخلاص، قل هو اللہ احد وانگا مردما قرآن ثلث، بزاں سے بہر ثواب رسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد۔ بگوش آ اللہ یکے۔ جی۔ اے ہمیں جواب ہے کہ اللہ رب العالمین آیات نازل کو، وقتے کہ مشرکانا جست کو کہ وتی رب العالمین صفتا بیان بکن، تو اللہ ہمیں آیات، ہمیں سورت نازل کو کہ بگوش آ اللہ یکے، تاکہ مشرک آگاہ بباں، بزاناں کہ آ ذات یکے تن تنہا ہیں۔ احد کہ آہیا ہچ نہ، احد عربی زبان توکا ما بچاریں، واحد، اثنین گوشگ بی، احدا بعد ہچی نے۔ احد بزاں یکے تن تنہا، احدا یعنی دیما تو شت نہ کنے، ہنچو ما گوشیں یک دو، عربی ما گوشیں واحد، اثنین، بلے احدا بعد ہچی نیے۔ یعنی آ احد ایک و تنہا ہیں، اے پورے کائنات بنائینوک، آہی نظام چلائینوک، اے نظام کہ روگائیں، اے پوریں مخلوقات کہ آہی جوڑ کتا، اے درستانی جوڑ کنوک ایوکا ہما ذات ایں، عبادت لائق ایوکا ہما ذات ایں کہ آ پدل معبود برحق کہ آئی ہچ وڑیں شریکے نی۔ کہ مردم ہمائی دیما وتی سرا جہل بکن، ہمائی دیما رکوع بکن، چمائی بلوٹی، چاہیا چہ علاوہ ہچ کسے دیما وتی دیما جہل مکن سرا، نہ ولی دیما، نہ بزرگی دیما، نہ پیغمبری دیما، نہ وتی سرا جہل بکن، چہ ملائکہ ہم بلوٹی، بلکہ اللہ رب العالمین ہچ وڑا راضی نہ بی گوں اللہ رب العالمین ءَ تو اینچکیں شریدارے جوڑ بکنے، توری آ نبی، آ فرشتہ، آ ولی، ہچ کسا۔ جی۔ اللہ بیان فرمانی، وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا۔ بے شک مسجد اللہ ءِ انت، نو توار مجنت اللہ ءِ ہمراہی ءَ ہچ کسا۔ جی۔ اللہ الصمد، اللہ پہ کس ءَ حاجتے نداریت۔ یعنی اللہ رب العالمین ءَ ہچ وڑیں حاجتے نی پہ مخلوق ءِ واسطہ، بلکہ اے پوریں مخلوق ہماہی محتاج ایں۔ آ زمینی مخلوق بہ باں، آسمانی مخلوق بہ باں، انس و جن بہ باں، جی۔ حیوانات بہ باں، اے درست ءِ درست ہماہی محتاج ایں۔ اے پوریں کائنات اللہ رب العالمین ءِ دیما فقیر و عاجز و بے وس ایں، درہا ہر کار ءِ تہا ہمائی محتاجاں۔ انچو کہ اللہ بیان فرمائنی، یسألہ من فی السماوات والارض، چہ ہمائی لوٹنت ہرچی کہ آسمانانی و زمین ءِ تہا ہا۔ جی۔ الصمد ءِ معنی درستیں کائنات ءِ تہا ہرچی ہا، دروہا آ ذات ءِ دیما فقیر ءَ، ہمائی حاجت مند ءَ، ہمائی محتاجاں۔ یعنی من تو پہ وتی دنیا ءِ ہر کارا ہمائی محتاج ایں۔ اے دستا کہ من برز و جہل کناں، من کئی محتاجاں؟ اللہ ءِ۔ اگاں آ اے طاقت ءَ دست ءَ ببا، اے من برز و جہل کت کناں؟ اے نفس ءَ کہ من ہر سیکنڈ سرا کشاں، من ہمائی محتاجاں۔ من چم ءِ سرا چاراں، من ہمائی محتاجاں، من گوش ءِ سرا اشکناں، من ہمائی محتاجاں۔ ورگ، نوشگ، گردگ، دنیا ءِ کار، معاملات، یعنی من وتی ہر کارا، کسانیں کارے، ٹوہیں کارے، اے انسان، اے جن، اے مخلوقات، درہا ہمائی محتاجاں، ہما یکیں ذات ءِ۔ جی۔ اللہ دیما بیان فرمانی، لم یلد ولم یولد، نہ چہ آئی کس پیداک بوتگ و نہ آ چہ یکیا پیداک بوتگ۔ یعنی اللہ رب العالمین ءَ لم یلد، آئی ءَ چک نے، پرچا کہ آ چک ءِ محتاج نہ انت۔ انچو کہ توبہ نعوذ باللہ عیسیٰ ءَ گوشاں، عیسیٰ علیہ السلام اللہ ءِ چک انت۔ اللہ بیان فرمانی، تکاد السماوات یتفطرن منہ، کہ عنقریب انت کہ آسمان بترکی، زمین بترکی، کوہ ریزہ ریزہ بنت، چہ ہمے گپا کہ آ گوشاں کہ اللہ رب العالمین ءَ توبہ نعوذ باللہ چک ہا۔ اللہ رب العالمین چک ءِ محتاج نہ انت۔ چک ءِ ہما محتاج انت کہ آ پیری ءَ آئی اعصابی، انسان چک ءِ محتاج انت۔ جی ہاں۔ کہ انسان پیری عمر ءَ رسی، آ چک وتی پت ءِ، مات و پت ءِ ہمکوپگ بی، آئی دستا گی، آئی کمک ءَ کن۔ اللہ رب العالمین کسی محتاج نہ انت۔ انچو کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء۔ اے اللہ، تو چہ درستاں پیسر ئے، چہ تو پیسر ہچ نہ بوتگ و ہمے وڑا پوریں دنیا پنا بیت و ہلاس بی، بلے آ پش کپیت۔ اللہ بیان فرمانی، كل من عليها فان، ہرچی کہ اشی تہا ہست، اے درستاں گار بوگیں، درہا گار بنت و ختم باں۔ ويبقى وجه ربك ذو الجلال والإكرام، ایوکا ہما ذات تن تنہا پش کپی۔ اللہ دیما بیان فرمانی، ولم يكن له كفوا أحد، او آئی ہچ وڑیں ہمسر و ہممٹ نیست۔ پرچا آئی وڑیں ہمسر و ہممٹ نے؟ پرچا کہ احد تن تنہا ایں، وتی ذات ءِ تہا، اے کائنات ءِ جوڑ کنگ ءِ تہا، اے نظام ءِ چلائینگ ءِ تہا، اے پوریں دنیا، انس و جن، زمین و آسمان، ہرچی کہ ہا، اے درو ہمائی دستا آیاں اور آ صمد ایں کہ اے درہا پدا ہمائی محتاجاں اور آ کسی محتاج نہ ایں۔ اے ہما سورتاں کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتے کہ شپا بسترے سرا وپسگ ءِ وہدا آتک، جی۔ وتی دوئیں دستی اے وڑا جمع کتاں۔ سورة الاخلاص، یعنی قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس ونتاں، پدا وتی دستاں ہپی کو اور وتی دیما شروع کو، سر وتی پوریں جسمے لگات، کجا تاں دست شتاں سے رندا۔